أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغىنىدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. مەسئەلە دەيدۇ، بىر مەسىلە. ما العلم الذي يحتاجه من فسر برأيه؟ نېمە بىر ئىلىمكى، ئۆز رەئيى بىلەن بۇ قۇرئانى كەرىمنى تەپسىر قىلغان كىشى ئېنىڭغا موھتاج بولغان ئىلىم نېمە دەيدۇ. دېسە، من أهم العلوم التي يحتاجها المفسر علم اللغة. تەپسىرشۇناس موھتاج بولىدىغان مۇھىم ئىلىملارنىڭ قاتارىدىن بولغىنى لۇغەت ئىلمى دەيدۇ. لۇغەت ئىلمىنى ئوقۇماي تۇرۇپ، بىلمەي تۇرۇپ، بۇ نېمە قىلغىلى بولمايدۇ. ئىلمۇل لۇغە. لۇغە ئەرەبىي ئىلمى. لۇغەت، نەھۋ سەرپ، بالاغەت، بۇ دېگەندەك ئىلىملار. ئەڭ زادى بولمىسا بولمايدىغان. وذلك لأن القرآن نزل بلسان عربي مبين. ئاشۇنداق بولۇش، چۈنكى قۇرئانى كەرىم خالىس ئەرەب تىلىدىن چۈشكەندە. ولذا فإن هذا العلم لا ينفك عن أي آية بل هو ملازم لها. مۇشۇنداق بولۇشى، چۈنكى قۇرئانى كەرىم خالىس ئەرەب تىلىدىن چۈشكەن. مۇشۇ جەھەتتىن چوقۇم بۇ ئىلىم قايسى بىر ئايەتتىن ھېچقانداق ۋاقىتتا ئايرىلمايدۇ. لۇغە ئەرەبىي ئىلمى ھېچ زادى بولمىسا بولمايدىغان، قەيەردە بولسا، قايسى ئايەت، قايسى كەلىمە، قايسى ھەرپكە قارىسا، بۇ لۇغە ئەرەبىي ئىلمى زادى شۇنىڭ قەتئىي كېرەك بولۇۋاتقان، ئايرىلىپ كەتسە بولمايدۇ. بەلكىم ئۇ ئىلىم بولسا ئاشۇ ئايەتنى لازىم تۇتقۇچى، ئۇنىڭ زادىلا ئايرىلسا بولمايدۇ. ھازىر ئوخشاش ئاندا-مۇندا ئۇ بۇ نەھۋ سەرپتىن ۋە ھاكازا لۇغەتنى بىلىپ قويۇپ، قۇرئانى كەرىمغا تىل ئۇزاتقانلىق، بۇنىڭ ئۆزى ئەمدى تولىمۇ ھېلىقى بىتارەت ناماز ئوقۇغاندەك بىر گەپ بولۇپ قالىدۇ-دە ئەمدى. ئاللا ياردەمچىمىز بولسۇن. ويلزم في بعض الآيات علوم لا تلزم في أخرى غيرها. ۋە لازىم كېلىدۇ ئەمدى بەزى ئايەتلەردە ئۇ ئايەتتىن باشقا يەنە بىر ئىلىمدە لازىم بولمايدىغان بەزى ئىلىملار بەزى ئايەتتە لازىم. بۇ ئايەتتە لازىم، ئەمما بۇ ئىلىم يەنە بىر باشقا ئايەتلەردە لازىم بولماسلىقى مۇمكىن. بۇ ئەھۋال، بۇ لازىم كېلىدۇ. بۇنى بىلىش كېرەك. ئۆز رەئيى بىلەن قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىدىغان ئادەم. مەسىلەن، كالآية العامة المخصصة. فإنه يلزم معرفة مخصصها، والآية المنسوخة فإنه يلزم معرفة ناسخها، وغيرها من العلوم التي لا تدور في كل آية. مەسىلەن، تەخسىس قىلىنغان ئومۇمىي ئايەتكە ئوخشاش. ئايەت ئام. ئايەت ئامما. ئەمما ئۇ ئايەتنىڭ ئۆزى تەخسىس قىلىنغان مەلۇم ئەھكاملىرىنى ھەدىس ئارقىلىق ياكى باشقا ئايەتلەر ئارقىلىق، ئۇنىڭچۇ ئازراق تەخسىس قىلىنغان. دائىرىسىنى، ھۆكۈمنىڭ دائىرىسىنىچۇ كىچىكلىتىلىپ، مەلۇم ئەپرادلىرىدىن ئۇنىڭ ئىستىسنا قىلىۋېلىنغان. مەسىلەن، بۇ ئايەت مۇخەسسەسنىڭ ئۆزى، بۇنىڭ مۇخەسسىسنى تونۇش لازىم. بۇ ئايەت، تەخسىس قىلىنغان ئايەت دېگەن ئامات، ئۇنىڭ مۇخەسسىس قىلغۇچى نېمە؟ قايسى ئايەت تەخسىس قىلدى بۇنى؟ ياكى قايسى ھەدىس بۇ ئايەتنى تەخسىس قىلىپ، بىر ئاز ئۇنى كىچىكلەشتۈردى، ئوڭچە قىلدى؟ بۇنى مۇخەسسىسنى چۈشىنىش كېرەك دەيدۇ. ۋە ئايەتىل مەنسۇخقا ئوخشىغان. چوقۇم لازىم كېلىدۇ-دە، بۇ ئايەتىل مەنسۇخنىڭ ناسىخنى تونۇش لازىم. ئۇنى تونۇماي تۇرۇپ، بۇ نېمە قىلغىلى بولمايدۇ دەيدۇ. ۋە، مەسىلەن، ھەممە يەردە كېرەك بولمىسىمۇ، ھەممە ئايەت لازىم بولمىسىمۇ، بەزى بىر ئايەتلەردە لازىم بولۇپ قالىدۇ بۇ نېمىنى دەيدۇ. مەسىلەن، ئايەت مۇخەسسەسنى تونۇش، ئايەت مەنسۇخنى تونۇش، ئايەت مۇخەسسەس بولغان مۇخەسسەسنى تونۇش ۋە مەنسۇخ، ئايەت مەنسۇخنى تونۇغان بولغان بولسا، ئۇنىڭكى ناسىخنى تونۇش، مۇشۇنىڭغا ئوخشاش. ۋە ئۇنىڭدىن باشقا ئىلىملارنى تونۇش. ئۇنىڭدىن باشقا، نۇرغۇن ئىلىملاركى ھەر ئايەتتە ئايلىنىپ ئولتۇرمايدۇ بۇ. ھەممە ئايەتتە كەلمەيدۇ. مىراس ئىلمى دەيمىز، مەسىلەن. ۋە ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ئىلىملار بار. ھەممە ئايەتتە يوق، ئەمما بەزى ئايەتتە كېلىپ قېلىپ قالىدۇ-دە. مەسىلەن، بەزى ئايەتلەردە مۇنداق ئىلىملار باركى، ئۇ ئايەتتىن باشقا يەنە بىر ئايەتتە بولمايدىغان، كېلىپ قالمايدىغان مۇشۇنداق بەزى ئىلىملار مەۋجۇت بولۇپ قېلىپ قالىدۇ. مۇشۇنى بىلىش لازىم دەيدۇ. مەسىلەن، ئايەت مەنسۇخە قايسى دېسىلە دېگەندە، مەسىلەن، بەزى ھېلىقى نېمە بولىدۇ دېگەندە، ئايەت مەنسۇخە. مەنسۇخ، مەسىلەن، ئۇنداق ئىزالەدەك مەنىدە، نەسخ دېگەن ئۆزى. ئۇنىڭكى ئەھكامىنى شۇ كۆتۈرۈۋېتىش. ياكى مەمسۇھە. مەندە مەنسۇخ دېگەن مەمسۇھ. مۇنداق سىلىۋېتىلغان دېمەكچىدە. يا ئۇنىڭكى لەۋزى مەۋجۇت. ئۇنىڭ لەۋزى، مەسىلەن، ئوقۇلىدۇ، قۇرئانى كەرىمدە بار. ئۇنىڭ مەنا مەدلۇلى نېمە؟ ئۇ مەمسۇھ، مەنسۇخ، نەسخ قىلىنىپ كەتكەن. ياكى لەۋزى مەنسۇخ، مەنىسى مەۋجۇت. مەسىلەن، ئەششەيخۇ ۋە شەيخۇخەتۇ ئىزا زەنەيا دېگەن بىر نېمە بارغۇ دەيمەن. مەسىلەن، بۇنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە يوق. ئەمما بۇنىڭكى، نېمىسى بار؟ ھېلىقى مەناسى مەۋجۇت. لەۋزى مەنسۇخ. نېمىسى؟ لەۋزى مەنسۇخ. ئەمما مەناسى مەۋجۇت. مۇشۇنىڭغا ئوخشاش. بۇنى تونۇش لازىم دەيدۇ. وباختلاف الطبقات يختلف المطلوب من العلوم كذلك. فمن كان في طبقة الصحابة فإنه يلزمه مع ما ذكر معرفة التفسير النبوي للآيات ومعرفة أسباب النزول وقصص الآية. ئەمدى تەبەقىلەرنىڭ ئوخشاشماسلىقى بىلەن دەيدۇ. تەبەقەلەرنىڭ ئوخشاشماسلىقى بىلەن ئىلىمدىن بولغان تەلەپ قىلىنغان نەرسە ھەم شۇنىڭغا ئوخشاش ئوخشاشمايدۇ. ساھابىلەر تەبىقىسى، تابىئىنلار تەبىقىسى، ساھابىلەرنىڭ تەبىقىسى ئۇ ئايرىم بىر تەبەقە. تابىئىنلارنىڭكى ئۇ تەبىقىسى ئايرىم يەنە بىر تەبىقە، ئىككىنچى دەرىجە ئەتراپ. تەبىئىي تابىئىنلارنىڭ ئۇ يەنە بىر تەبىقە. دېمەك، بۇ تەبىقىلەرنىڭكى ئوخشاشماسلىقى بىلەن ئىلىملاردىن تەلەپ قىلىنغان نەرسە، مەتلۇپ، كېرەك بولغان نەرسىچۇ، ھەم شۇنىڭغا ئوخشاش قانداق بولىدۇ؟ مۇختەلىپ بولىدۇ، ئوخشاشماي قېلىپ قالىدۇ. مەسىلەن، ساھابىلەر تەبىقىسىگە بولغانلار لازىم كېلىدۇ-دە، يۇقىرىقى تىلغا ئېلىنغان نەرسىلەر بىللە. قايسى يۇقىرىقى تىلغا ئېلىنغان نەرسە؟ مۇخەسسەسنى، ئامىل مۇخەسسەسنى بىلىش، ئۇنىڭ مۇخەسسەسنى بىلىش، مەنسۇخنى بىلگەن ئادەم ناسىخنى بىلىش، ئۇنىڭ باشقىسىنى بىلىش دېدۇق. مۇشۇ مەزكۇر، مۇشۇ يۇقىرىقى تىلغا ئېلىنغان نەرسىنى بايان قىلىش بىلەن بىللە، يۇقىرىقى تىلغا ئېلىنغان نەرسىنى بىلىش بىلەن بىللە، لازىم كېلىدۇ بۇ ساھابىلەر تەبىقىسىگە بولغان كىشىگىچۇ ئايەتنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەپسىر قىلغانلىقىنى تونۇش لازىم كېلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق تەپسىر قىلدى بۇ ئايەتنى؟ بۇنى تونۇش توغرا كېلىدۇ. كىم؟ قايسى تەبىقىدىكىلەرگە؟ ساھابىلەر تەبىقىسىدىكى مۇپەسسىر بولغانلارغا. ۋە ئۇ ئايەت كەرىمنىڭكى ۋە ئۇ ئايەتنىڭچۇ چۈشۈش سەۋەبىنى تونۇش لازىم كېلىپ قالىدۇ. ساھابىلەر تەبىقىسىگە بولغان مۇپەسسىرلارغا. ۋە ئايەتلەرنىڭكى قىسسىلىرىنى تونۇش ھەم لازىم كېلىدۇ دەيدۇ. ومن كان في طبقة التابعين يلزمه زيادة معرفة تفسير الصحابة كي لا يخرج عن أقوالهم إن أجمعوا أو حكوا سبب نزوله أو فسروا أمرا غيبيا ويجتهدوا ويختاروا إن اختلفوا. ئەمدى تابىئىنلار تەبىقىسىگە بولغانلارچۇ دەيدۇ. تابىئىنلار تەبىقىسىدىكىلەر، مەسىلەن، ئىمام مۇجاھىدتەك، مەسىلەن، بۇلار نېمە، تابىئىنلار، مۇپەسسىر، ناھايىتى زور ئالىملار. تابىئىنلارنىڭ تەبىقىسىگە بولغان مۇپەسسىرلەر لازىم كېلىدۇ بۇ مۇپەسسىرغا ساھابە كىراملارنىڭ تەپسىرىنى تونۇش لازىم كېلىدۇ. ساھابىلارنىڭكى تەبىقىسىگە بولغانلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تەپسىرىنى تونۇش لازىم كېلەتتى. ئەمما تابىئىنلار تەبىقىسىگە بولغانلارغىچۇ لازىم كېلىدۇ ئۇ كىشىگە ساھابە كىراملارنىڭكى تەپسىر قىلىشنىڭ، تەپسىرىنى تونۇش، قانداق تەپسىر قىلغانلىقىنى، ئۇنىڭدىن خەۋەردار بولۇش كېرەك، ئۇنى بىلىش كېرەك بولىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن دېسە، ئۇ ساھابە كىراملارنىڭ سۆزلىرىدىن، تەپسىر بارلىق سۆزلىرىدىن چىقىپ كەتمەسلىك ئۈچۈن، ئەگەر ئۇ ساھابە كىراملار بىر نەرسىگە ئىجما قىلغان بولسا ۋە نېمىگە قىلغان بولسا، ھەم ئۇ ياكى بايان قىلغان بولسا، ئۇ تەپسىرنىڭچۇ چۈشۈشىنىڭكى، ئۇ ئايەتنىڭ ياكى ئۇ تەپسىرنىڭ، چۈشۈش سەۋەبىنى ھېكايە قىلىپ قويغان بولسا، بۇنىڭدىن چەتنەپ كەتمەسلىك ئۈچۈن تابىئىنلار، تابىئىن تەبىقىسىدىكى مۇپەسسىرلار ساھابە كىرامنىڭ تەپسىرىنىڭ تۇرۇق يوللىرىنى تونۇش لازىم دەيدۇ. ياكى مەسىلەن، ئەمر غەيبىينى، ئۇمۇرۇل مۇغەييەبات، غەيبىي بىر نەرسە تەپسىر قىلغان بولسا، بۇنىڭدىمۇ ساھابە كىراملارنىڭ تەپسىرىنىڭ مەرىپىتىنى لازىم دەيدۇ. ئۇنىڭ بىراز ئارتۇقچە، زىيادىراق تونۇش لازىم. بۇنىڭغا مۇراجىئەت قىلىش لازىم، ساھابىلارنىڭ تەپسىرىنى تونۇشقا دەيدۇ. ۋە ئىجتىھاد قىلىش لازىم. ۋە ئىختىيار قىلىش لازىم. ئەگەر ئۇ ساھابە كىراملار ئىجما قىلالماي، ئىختىلاپ قىلىپ قېپتۇ ئەمدى. بىر مەسىلىلەردە ئىختىلاپ قىلىشىپ قالغان بولسا، بۇنى شۇنداق تاشلاپ قويماستىن، رەسمىي بىر كاللىنى ئوبدان ئىلىم مەرىپىتىنى، ئۇنىڭ ئىجتىھادتىن ئىبارەت، ئۇنىڭدا ھاسىل بولغان ئالەت، ئۇنىڭدىكى ئىلمىي قۇۋۋەتنى ئىشقا سېلىپ، ئانىڭدىن ئەڭ كۈچلۈك ۋاراقنى ئىختىيار قىلىش لازىم دەيدۇ. ئىختىيار ئىجتىھاد قىلغاي ۋە ئانىڭدىن كېيىن ئىجتىھادنىڭ ئاخىرىدا ئۇنىڭغا قانداق قىلغاي، ئەڭ ئەۋزەلنى، ئەڭ ئەرجەھنى ئىختىيار قىلغاي، ئەگەر ئۇلار ئىختىلاپ قىلىپ قالغان بولسا دەيدۇ. وكذا من جاء بعد التابعين فيلزمه معرفة ما قاله التابعون مما أجمعوا عليه فلا يخالف أو ما اختلفوا فيه فيجتهد في بيان الصحيح. ۋە شۇنىڭغا ئوخشاش ئەمدى تابىئىنلاردىن كېيىن كەلگەنلەر، تەبىئىي تابىئىنلار، مەسىلەن، بۇلارنىڭ تەبىقىسى قانداق قىلىدۇ؟ لازىم كېلىدۇ. بۇ تابىئىنلاردىن كېيىن كەلگەنلەرگە، تەبىئىي تابىئىن، تەبىئىي تابىئىنغا تابىئىنلار دېگەن نەرسىنى تونۇش لازىم كېلىدۇ. تابىئىنلار دېگەن قىلغان تەپسىرغا مۇراجىئەت قىلىش، بۇنى تونۇش لازىم بولىدۇ دەيدۇ. ئۇلار ئىجما قىلغان نەرسىدىن ئىبارەت ئېنىڭغا. ئەمما ئۇلارغىچۇ فلا يخالف، ئۇلار قارشىلاشمايدۇ. أو ما اختلفوا فيه. ئۇنىڭ قارشى چىقسا بولمايدۇ. أو ما اختلفوا فيه. ياكى ئىجما قىلغان نەرسىگە قارشىلىشىش بولمايدۇ. مما أجمعوا عليه فلا يخالف. أو ما اختلفوا فيه، ياكى ئۇنىڭدا ئىختىلاپ قىلىپ قاپتۇ ئەمدى. ئىجما قىلالماپتۇ، بۇ يەرگە كېلەلمەپتۇ، ئىختىلاپ قىلغان بولسا، ئىختىلاپ بولۇپ قالغان بولسا، ئىختىلاپ قىلىشىپ قالغان بولسا، ئىجتىھاد قىلىدۇ، توغرىنى بايان قىلىش مەقسەتتە دەيدۇ. مسألة: هل للتفسير المذموم حد يعرف به؟ بۇ تەپسىر ئىككى قىسىم بولغان، تەپسىر مەزمۇم ۋە تەپسىر، نېمە، مەمدۇھ دەپ، مەھمۇد دەپ. ماختىلىشقا لايىق تەپسىر ۋە ئەيىبلىنىشقا لايىق تەپسىر. تەپسىر مەزمۇم ئۈچۈن ئېنى تونۇلىدىغان تەپسىر ئۈچۈن بار بىر نېمە بارمۇ، بىر ھەد، ئۇنىڭ بىر تەرىپى بارمىكى؟ ئۇ تەرىپ بىلەن تونۇلىدىغان تەپسىر مەزمۇم ئۈچۈن ئۇ تەرىپ بارمۇ دەيدۇ. ھەد دېگەنلىك نېمە؟ تەرىپ. إنك في هذه المسألة أمام تفاسير كثيرة يحكى المفسرون ذمها كتفسير المعتزلة والرافضة والباطنية وغيرهم. چوقۇم سەن بۇ مەسىلە ئۈستىدە كۆپ تەپسىر ئالدىدا بايان قىلىدۇ، ھېكايە قىلىدۇ تەپسىرشۇناسلار. ئاش تەپسىرنىڭ زەممە ئىكەنلىكىنى، مەزمۇم ئىكەنلىكىنى بايان قىلىدۇ دەيدۇ. مۇئتەزىلىلەرنىڭ تەپسىر قىلغىنىغا ئوخشاش، مۇئتەزىلىلەرنىڭ تەپسىرىگە ئوخشاش. رافىدە. راۋاپىد دەپ قويدىغۇ، مەسىلەن، بۇمۇ رافىدە. تارىكە، مەندە تەرك ئەتكۈچى. باتىنىيە، بۇلارنىڭكى تەپسىر قىلغىنىغا ئوخشاش. باتىنىيە، ھەر قانداق بىر ئايەتنى ئوقۇغان بولسا، ئۇنى تەپسىر قىلغان بولسا، ھەرگىز شۇنداق زاھىرغا قارىمايدۇ. بۇنىڭ ماۋۇ تاشقى مەنىسى ماۋۇ، سىرتقى كۆرۈنۈش مەنىسى. بۇنىڭ ئىچىدىكى مانداق، مانداق گەپ چىقىدۇ، ئۇ چىقىدۇ، بۇنىڭ ئىچكى مەنىسى ماۋۇ دەپ، ئاشۇ شۇنىڭ بىلەنلا قالىدىغان. بۇ باتىنىيە. بۇلار ھەممىسى ئاساسەن زال بىر نېمىلەر، پىرقىلەر. ۋە بۇلارنىڭ باشقىسىغا ئوخشاش. ئىبادىيە، زەيدىيە، ئىتنا ئەشەرىيە، ئىمامىيە، ئىسمائىلىيە دېگەندەكلەر، مەسىلەن. وحكاية الذم لهذه التفاسير تعني أنهم خالفوا أصولا متفقا على ثباتها في التفسير. ئەم بۇ تەپسىرنىڭ ئۈچۈن بولغان بۇ زەمنىڭكى ھېكايىلىرى مەقسەت قىلىدۇ، خالايدۇ بۇ ھېكايە. چوقۇم ئۇلار بۇ تەپسىرنىڭچۇ، نېمىدە، ئۇ تەپسىرنىڭكى، ئۇ تەپسىرلەرنىڭكى، مەسىلەن، بىر تەپسىر قىلىشتىكى، سابىت ئىكەنلىكىدە بىرلىككە كەلگەن ئۇسۇل قائىدىلەرگە خىلاپلىق قىلغاچقا. خىلاپلىق قىلغان بۇ زەمنىڭ ھېكايىسى مۇشۇنىڭغا قايتىدۇ دەيدۇ. وقد أشار شيخ الإسلام ابن تيمية في فصل الخلاف الواقع في التفسير من جهة الاستدلال أشار إلى نوعين يمكن جعلهما سببا في الحكم على تفسير ما بأنه مذموم. شەيخۇلئىسلام ئىبن تەيمىيە ئىشارەت قىلدى، نېمىدە بىر پەسىلدە. نېمە دەپ دېسە، الخلاف الواقع في التفسير من جهة الاستدلال. دەلىل تەلەپ قىلىش جەريانىدا، دەلىل تەلەپ قىلىش يۈز تەرىپىدىن تەپسىردىكى كېلىپ قالغان ئىختىلاپات دەيدۇ. تەپسىردىكى يۈز بەرگەن ئىختىلاپات ئىستىدلال تەرەپتىن. ئىشارەت قىلدى بۇ شەيخۇلئىسلام ئىبن تەيمىيە بۇ ۋاقىتتا ئىككى تۈرگە ئىشارەت قىلىپ ئۆتتى. ئىككىلىسىنىڭ ئۆزىنىچۇ بۇ تەپسىر مەزمۇمغا ھۆكۈم قىلىشقا سەۋەب بولۇپ قالدى. سەۋەب قىلىشقا مۇمكىن بولىدۇ دەيدۇ. مۇمكىن بولىدۇ ئىككى تۈرنىڭ ئۆزىنى قىلىش، سەۋەب قىلىش، ھۆكۈم قىلىش جەريانىدا ئۇ خىل تەپسىر قىلىش، تەپسىر مەزمۇم دەپ تەپسىر قىلىشقا، ھۆكۈم قىلىشقىچۇ سەۋەب بولۇشقا مۇمكىن دېدى دەيدۇ. الأول من اعتقد معاني ثم أراد حمل ألفاظ القرآن عليها. بىرىنچى نەۋ. بىر كىشىگە ئېتىقاد قىپتۇ ئادەم، نۇرغۇن مەنالارنى ئېتىقاد قىپتۇ. ئۆزىنىڭ كاللىسىدا، چۈشەنچىسىدە بىر لەپزىنىڭكى بىر قانچە مەنىسىنى ياكى بىر جۈملىنىڭكى، بىر قانچە مەنىسىنى ئېتىقاد قىپتۇ. ئانىڭدىن كېيىن مەقسەت قىپتۇ بۇ قۇرئاننىڭكى لەپزلىرىنىچۇ ئاش مەنالار كاللىسىدىكى بار مەنانىڭ ھەممىسىگە جۈكلەپتۇ. جۈكلەشنى مەقسەت قىپتۇ. مەنىسىنىڭ مەنىسى مانداق، مانداق، مانداق مەنانى ئۇقتۇرىدۇ دەۋېتىپ، مانچە مەنىسى بار دەۋېتىپ، قۇرئانى كەرىمنىڭ لەپزىنىڭ ئۆزىنى ئاش مەنانىڭ ھەممىسىگە قىلىپ جۈكلەپتۇ. مۇشۇنداق ئىستىدلالدا چاتاق چىقىدۇ، دەلىل تەلەپ قىلىش جەريانىدا دەيدۇ. بۇ مەزمۇندىكى سەۋەب ئاشۇ دەيدۇ. وهؤلاء صنفان. ئەم بۇ خىل تۈردىكىلەر ئىككى تۈر بولىدۇ. بىرىنچى، الصنف الأول من يسلب لفظ القرآن ما دل عليه وأريد به. بىرىنچى تۈردىكىلەر، بىرىنچى سىنىپ. قۇرئانى كەرىمنىڭكى ئۇنىڭ ئۇقتۇرىدىغان مەنانىڭ ئۆزىنى قانداق قىلىۋېتىش؟ قۇرئانى كەرىمنىڭ لەپزىنى تارتىۋېتىدىغان كىشى. بىر كىشىگە تارتىۋاتىدۇ كىشى قۇرئاننىڭ لەپزىنى. نېمىدىن تارتىۋاتىدۇ؟ بىر نەرسىنىڭكى ئۇقتۇراتتى ئۇ لەپز، ئۇ مەنانى. يەنى ئۇ لەپز، ئۇ مەنانى ئۇقتۇراتتى، ئاش لەپزنىڭ ئۆزىنىچۇ سەل تارتىۋاتىدۇ دەيدۇ. ۋە ئۇ مەنانى ئۇ لەپزدىن مەقسەت قىلىناتتى، ئىرادە قىلىناتتى. ئۇ مەنانى ئاش لەپز بىلەن ئىرادە قىلىناتتى. ئۇ لەپزنى ئۆزى سەلب قىلىدىغان كىشى. بۇ بىر. بۇ بىرىنچى تۈركۈمدىكى. ئىككىنچى، الصنف الثاني من يحمل لفظ القرآن على ما لم يدل عليه ولم يرد به. ئىككىنچى تۈردىكىلەر قۇرئانى كەرىمنىڭ لەپزىنى ئۇ مەناغىچۇ ئۇقتۇرمايدىغان، قۇرئانى كەرىم ئۇ مەناغا ھېچقانداق ئۇقتۇرمايدىغان ۋە قۇرئانى كەرىم ئۇنى مەقسەت قىلمايدىغان باشقا بىر مەناغا ئۇ قۇرئانى كەرىمنىڭ لەپزىنى يۈكلەپ قويۇش، يۈكلەپ قويغان ئادەم. بىر كىشىكى ھەملە قىلىپ يۈكلەيدۇ ئۇ ئادەم قۇرئانى كەرىمنىڭ لەپزىنى بىر مەناغىكى ئۇقتۇرمايتتى، ئۇ لەپز ئۇ مەنانى ئۇقتۇرمايدىغان بىر نېمىگىچۇ مەناغا يۈكلەپ قويۇش. ۋە مەقسەت قىلمايتتى ئۇ لەپز ئۇ مەنانى. مەقسەت قىلمايدىغان بىر نېمىگىچۇ، ئۇ مەنانى ھېچقانداق مەقسەت قىلمايتتى ئۇ لەپز. ئۇنىڭغا يۈكلەپ قويۇش. بۇ ئىككىنچى تۈرى. وهذان الصنفان قد يكون ما قصدوا نفيه أو إثباته من المعنى باطلا، فيكون خطؤهم في الدليل والمدلول. خوپ، بۇ ئىككى تۈر بەزىدە بىر نەرسە بولدىكى مەقسەت قىلىپ قالىدۇ-دە، ئۇ ئۇ نەرسىنى نەپى قىلىشنى ياكى مەنادىن ئىبارەت، ئۇنى نەپى قىلىشنى ياكى ئىسپات قىلىشنى مەقسەت، بۇ ئىككى تۈر. بەزىدە بولۇپ قالىدۇ. بەزى بولىدۇ، بىر نەرسە ئۇ مەقسەت قىلغانتى ئۇلار. ئۇلار مەقسەت قىلغان نەرسىنىڭ ئۆزىنى نەپى قىلىش يا ئۇنى مەنادىن ئىسپات قىلىش باتىل بولۇپ قېلىپ قالىدۇ، دەيدۇ. شۇ سەۋەبلىك ئۇلارنىڭكى خاتالىقى، خاتالىق چۈشۈپ قېلىشى يا دەلىلدە ۋە ياكى مەدلۇلدا. كەلتۈرگەن نەسنىڭ ئۆزىدە، يا نەسنى جايىغا تېپىپ كەلتۈرەلمەي ياكى ئۇنىڭدىن ئالغان مەنا، مەزمۇن، مەدلۇل بولغان بولىدۇ. ئۇلارنىڭ خاتالىق چۈشۈپ قېلىشى دەيدۇ. وقد يكون حقا فيكون خطؤهم في الدليل لا المدلول. ۋە بەزىدە ھەق بولۇپ قېلىپ قالىدۇ. ھەق، ئەمما ئۇلارنىڭ خاتالىقىچۇ دەلىلدا. دەلىل كەلتۈرۈشنىڭ ئۆزىدە ئەمەس، ئۇ ھېلىقى مەدلۇلدا ئەمەس دەيدۇ. ئاشۇ نېمىدە ئۆزىنىڭكى دەلىلنى مۇددىئاغا ئۇيغۇن ماسلاشتۇرۇپ قويالمىغانلىقتىن، ئەكېلەلمىگەنلىكتىن دەيدۇ. ئەمەس، ئۇ مەدلۇلدا مەسىلە يوق. مەسىلە دەلىلدا دەيدۇ. دەلىل مۇددىئاغا ئۇيغۇن كەلمىگەن ھالەتتە بەزى ئۇلارنىڭ خاتالىقى بۇنىڭدىن بولۇپ قالىدۇ دەيدۇ. وهذا القسم ينطبق على طوائف من المبتدعة كالجهمية والمعتزلة والأشاعرة والرافضة والصوفية إلى آخره. بۇ قىسىم ماس كېلىپ قېلىپ قالىدۇ بەزى بىدئەتخور تائىپىلەرگە دەيدۇ. جەھمىيە دېگەن ئوخشاش. جەھمىيە. بۇمۇ بىر پىرقىلارنىڭكى، ئازغۇن پىرقىلارنىڭكى، بىر نېمىسى. بىدئەتخور ئازغۇن پىرقىلارنىڭ بىر، پىرقىلاردىن بولغان بىر پىرقە بۇ، جەھمىيە پىرقىسى. مۇئتەزىلە، بۇ ھەممەيلەنگە مەرۇپ. ئەشائىرە. بۇنىمۇ بۇ كىتاب سەئۇدى ئەرەبىستان، ھىجاز تۇپراقلىرىدا ئاشۇ يەردە يېزىلغان بولغاندىن كېيىن بۇ كىتاب، بىز ئۇنىڭ ئۈستىگە كېتىۋاتقان، ئەبۇ مۇسا ئەشئەرىدەك، بۇ ئىلمىي كالام ئۆلىمالىرىنىڭ پېشۋاسى بولغان، ئەشائىرە بايراقلىرىنىڭكى بىر بايراقدارى بولغان، مۇشۇ مەزھەپنىڭكى، مۇشۇ ئېقىمنىڭ بايراقدارى بولغان بولۇپ، بىز، مەسىلەن، مۇشۇنىڭغا، مۇشۇنىڭ ئۈستىگە كېتىۋاتقان ئەشائىرىلەر شۇ. بۇنىمۇ بۇلار ھېلىقى بىدئەتخور تائىپە دەپ چىقىرىپ قويۇپتۇ. كىتاب، مۇشۇ كىتاب شۇ يەردە يېزىلغاچقا، شۇ ھىجاز تۇپراقلىرىدا. ۋە رافىداغا ئوخشاش، ۋە سوپىيەلەرگە ئوخشاش، ۋە بۇنىڭغا ئوخشاش بۇ خىل بۇ بىدئەتخور تائىپىلەرگە ماس كېلىدۇ بۇ، دەپتۇ. ومن أمثلة خطئهم في الدليل والمدلول تأبيد النفي في قوله تعالى: لن تراني. ئۇلارنىڭ بۇ دەلىل ۋە مەدلۇلدا ھەققىدە خاتا كېتىپ قالغان مىساللىرىنىڭ قاتارىدىندۇر. نەپيىنىچۇ ئەبەدىن ئەبەد نەپى قىلىۋېتىش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، لەن تارانى دېگەن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىسسىدىكى، فإن استقر فسوف تراني ئايەت بار يا، مەسىلەن، ئايەتنى، دېگەندەك، ھەرگىزمۇ كۆرەلمەيسەن مېنى دېگەنلىكنىڭ ئۆزى، ۋالاھاسىل جەننەتتىمۇ كۆرەلمەيسەن دەپ، بۇ نەپىنىچۇ تەئبىدۇن نەپى. ئۇلارنىڭ دەلىل ۋە مەدلۇلدىكى خاتاغا چۈشۈپ كەتكەن، خاتاغا چىقىپ قالغان، خاتاغا گىرىپتار بولۇپ قالغاننىڭ مىسالىنىڭ قاتارىدىندۇر. نەپىنى ئەبەدىن ئەبەد قىلىۋېتىش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، لەن تارانى دېگەن سۆزدە، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىسسىسىدە، ۋالا دۇنيادا، ۋالا سەن ئاخىرەتتىمۇ كۆرەلمەيسەن دېگەن بولدى دەپ مۇنداق چۈشىنىدىكەن-دە. وقد قال به المعتزلة. قايسىلار مۇشۇ دېگەنتى بۇنى مۇئتەزىلە مانا دېگەن. مۇئتەزىلە كۆرگىلى بولمايدۇ ئاللانى، ۋالا ئۇ دۇنيادىمۇ كۆرەلمەيمىز دەيدىكەن. وذلك لأنهم اعتقدوا قبل هذا أن الله لا يرى. فعمدوا إلى القرآن فاستدلوا بآيات لا دلالة فيها على مذهبهم مثل هذه الآيات. ئاشۇنداق دەپ قېلىشى، چۈنكى بۇ مۇئتەزىلىلەر ئېتىقاد قىلغانتى ئۇلار مۇندىن بۇرۇن ئاللاھنى كۆرۈلمەيدۇ، كۆرگىلى بولمايدۇ دەپ ئېتىقاد قىلاتتى. مەقسەت قىلدى، شۇنىڭ قۇرئانى كەرىم شۇ مەقسەتتە، شۇ ئېتىقادتا تۇرغان پەيتتە قۇرئانى كەرىمگە مەقسەت قىلدى. قۇرئانغا بىر مۇراجىئەت قىلايلى، قۇرئانغا بىر قاراپ باقايلى دەپ. قاراپ باقسا، نەھل بۇ ئايەتنى تاپتى، بۇنىڭغا ئۇشقىدى. قانداق قىلدى؟ دەلىل تەلەپ قىلدى بۇ ئايەتلەر بىلەنكى. بۇ ئۆزىنىڭ مەزھىپىگە ھېچقانداق بىر دالالىتى يوق بىر نېمىلەر بىلەن، ئايەت بىلەن دەلىل تەلەپ قىلدى. دېمەك، بۇ يەردە ئۆزىنىڭكى ھېلىقى مۇددىئاسىغا ئۇيغۇن كەلمەيدۇ بۇ دەلىل كەلتۈرۈشتە دەيدۇ. دەلىل تەلەپ قىلدى ئۇلار بىر ئايەت بىلەن. ئايەتلەر بىلەنكى يوق دالالەت ئۇ ئايەتتە ئۆزىنىڭ مەزھىپىگە، ئۆزىنىڭ ھېلىقى مۇنداق بىر سۇغا يېرىگە سۇ تاپالمىدى دېگەندەك، ئۆزىنىڭ مەزھىپىگىچۇ، ئۇ ئايەتتىچۇ ھېچقانداق بىر دالالەت بىر نەرسە تاپالمىدى بۇ ئايەتلەر بىلەن. ئۆزىنىڭ مەنپەئەتىگە ئۇيغۇن بولمىدى. مثل هذه الآية، مەسىلەن، مۇشۇ ئايەتكە ئوخشاش. بۇ ئايەتكە ئوخشاش، بۇ ئايەتنىڭ ئۆزىنىڭ زىيىنىغا كەلتۈرسە كەلتۈردى، ئۆزىنىڭ ھەرگىزچۇ پايدىسىغا، ئۆزىنىڭ مەزھىپىگىچۇ ھېچقانداق بىر دالالەت، ئۇقۇم ھاسىل قىلالمىدى دەيدۇ. ونفيهم للرؤية في قوله تعالى، ۋە ئۇلارنىڭ نەپى قىلغان ئوخشاش رۇئيەتنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىدىكى. إلى ربها ناظرة دېگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى سۆزىدىكى بۇ رۇئيەتنى نەپى قىلغانغا ئوخشاش دەيدۇ. نەپى قىلىشىدا. بۇنىڭدىمۇ ئۇ مۇسۇلمانلار، مۆمىن ۋە مۇتتەقى، سالىھ بەندىلەر ئىنشائاللا يەۋمۇل قىيامەتتە ئۆزىنىڭ رەببىغا كۆرگۈچىدۇر. إلى ربها، وجوه يومئذ ناضرة، إلى ربها ناظرة دېگەن ئايەتتە. شۇ كۈندە وجوه يومئذ، بىر قانچە يۈزلەر، وجوه يومئذ ناضرة، شۇنداق گۈزەل، چىرايلىق. إلى ربها ناظرة، ئۆزلىرىنىڭكى يۈزلەرچۇ ئۆزلىرىنىڭ پەرۋەردىگارىغا قاراپ تۇرغۇچى دەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە بار، مەسىلەن، قىيامەت كۈنى مۇسۇلمانلار، ئەھلى جەننەتلەر خۇددى بىر 14 كۈنلۈك تولۇن ئاينى كۆرگەندەك ئاللاھنىڭ جامالىنى كۆرەلەيدۇ دېگەن ھەدىسىمۇ بار مانا، مەسىلەن. ئەمما بۇلار بۇنىچۇ مۇشۇنداق نەپى قىلدى. ياق، بىز كۆرەلمەيمىز. دۇنيادىمۇ كۆرەلمەيدۇ، ئۇ دۇنيادىمۇ كۆرەلمەيدۇ دېگەنگە ئوخشاش. وذلك لأنهم اعتقدوا، وذلك لأنهم اعتقدوا. ئېلىپلام ۋاسلى يەنى. وذلك لأنهم اعتقدوا أن الله لا يرى، فحرفوا معنى هذه الآية لتوافق مذهبهم. ئاشۇنداق بولۇش، بۇ رۇئيەتنىمۇ، بۇ نادرا، بۇنى نەپى قىلىشى، چۈنكى ئۇلار ئېتىقاد قىلدى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كۆرۈلمەيدۇ دەپ. ئۇلار ئۆزگەرتتى، فحرفوا، أي فغيروا، فحولوا دېگەن مەنىدە. ئۆزگەرتتى بۇلار، بۇ ئايەتنىڭ مەنىسىنى ئۆزگەرتتى. نېمە ئۈچۈن دېگەن، ئۆزىنىڭ مەزھىپىگە، ئۆزىنىڭ كۆز قارىشىغا ماسلاشسۇن ئۈچۈن، ئۇيغۇن كەلسۇن ئۈچۈن دەيدۇ. وقد كانت هذه الطريقة سببا لولوج كثيرة من المبتدعة كالرافضة والفلاسفة والقرامطة باب التأويل وتحريف نصوص كلام الله سبحانه. ۋە چوقۇم بۇ يول سەۋەب بولدى. نېمە ئۈچۈن؟ نۇرغۇن بىدئەتخورلارنىڭكى، كۆپ بىدئەتخورلارنىڭ كىرىشى ئۈچۈن. رافىدە، پەلاسىپە، قارامىتە ئوخشاش نەگە كىرىش ئۈچۈن؟ تەئۋىلنىڭ بابىغا كىرىش ئۈچۈن ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نەسلىرىنىچۇ ئۆزگەرتىشكە، ئۆزگەرتىشنىڭ ئىشىكىگە، باب التأويل ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بۇ نېمىنى، تەئۋىلنىڭ ئىشىكىگە كىرىش ئۈچۈن سەۋەب بولدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نەسلىرىنى ئۆزگەرتىشكە ھەم سەۋەب بولدى دەيدۇ. ومن أمثلة خطئهم في الدليل لا في المدلول، وهو كثير عند الصوفية والوعاظ، تفسير بعض الصوفية قوله تعالى: إن الله مبتليكم بنهر فمن شرب منه فليس مني ومن لم يطعمه فإنه مني إلا من اغترف غرفة بيده فشربوا منه إلا قليلا دېگەن بىر ئايەت بار، سۈرە بەقەرىنىڭ ئايىتى. ھەم بۇ يەنە ئۇلارنىڭ خاتالىرىنىڭ مىساللىرىنىڭ قاتارىدىندۇر. دەلىلدا، دەلىل كەلتۈرۈشتە. مەدلۇلدا ئەمەس، ئاشۇلارنىڭ دەلىل دەپ ئەكەلگەن دەلىلنىڭ ئۆزىدە. ماكاننى تاپالمىدى دېمەكچىدە. مۇددىئاغا ئۇيغۇن مۇنداق بىر يەردە كەلتۈرەلمىدى بۇ دەلىلنى. ئۇ بولسا سوپى ۋە ۋائىزلارنىڭكى قارىشى يامان جىق. ئۇ ناھايىتى كۆپتۇر، ئۇ سوپى ۋائىزلارنىڭ قارىشىدا دەيدۇ. ئۇلاردىن خاتا كەتكەن مىسالدىن قاتارىدىندۇر سوپىلارنىڭ بەزىسىنىڭ تەپسىرى. من أمثلة خطئهم خەبەر مۇقەددەم، تفسير بعض الصوفية مۇبتەدا مۇئەخخەر. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، چوقۇم ئاللا سىلەرنى بىر ئۆستەڭلەرنى سىنايدۇ دەيدۇ. كىمكى ئىچسە، ئۇ ئادەم ئۆستەڭدىن ئىچكەن بولسا، پەلەيسىمىنى سۇغا قانغىچە تازا قورسىقىدا، كۆتۈرەلمىگۈدەك دەرىجىدە تازا چاڭقاپ، بۇ ھېلىقى بەيتۇل مۇقەددەسكە يۈرۈش قىلىش ئۈچۈن ھېلىقى ئامالىقە شۇ قەۋملەرنى بەيتۇل مۇقەددەسكە بېرىشكە دەيدۇ، شۇنى پەتھى قىلىشقا، نېمە بىلەن، ھېلىقى تالۇتنىڭ رەھبەرلىكىدە جالۇتقا قارشى تۇرۇشتا. ئۇ جالۇتنىڭ ئۆزىنىڭ كىرسە، ئۇ ياشلارنىڭ ئىچىدىن، تالۇتلا ئاپارغان ياشلارنىڭ ئىچىدىن داۋۇت ئىسىملىك بىرسى، داۋۇت ئەلەيھىسسالام شۇمۇ يا. ئۇ نېمىنى، جالۇتنى ئۆلتۈرىدۇ، شۇنىڭ بىلەن ئۇنىڭ ئورنىغا پادىشاھ ئورنىغا دەسسەيدۇ، مۇشۇنىڭغا ئوخشاش. شۇ يۈرۈش قىلىش جەريانىدا ئاللا سىلەرنى بىر ئۆستەڭلار بىلەن سىنايدۇ دەيدۇ. ئالدىڭلار بىر ئۆستەڭ ئۇچقايتتى، قۇددۇس، شۇ بەيتۇل مۇقەددەس تەرىپىدە، ھازىرقى پەلەستىن تۇپراقلىرى ئەتراپلىرىدا. كىمكى ئىچسە ئۇ ئادەم ئۇ ئۆستەڭدىن، ئىچكەن بولسا، قورسىقى تويغۇچە قانغىچە ئىچكەن بولسا، فەلەيسە مىننى، ئۇ مېنىڭ قاتارىمدىن ئەمەس، ئۇ ئىمتىھاندىن ئۆتەلمىگەن بولدى دەيدۇ. ومن لم يطعمه مني، ومن لم يطعمه فإنه مني. ۋە بىر كىمكى ئۇ ھېلىقى، قانغۇچىلىك ئىچمىدى بەلكىم. ئازراق ئۆزىنىڭ بىر، ئۆزىگە ئاخىرقى بىر، مۇنداق بىر نېمىنى، رەمەق، ئاخىرقى بىر، نەپەسنى ساقلاپ قالغۇدەك مىقداردا بىر يۇتۇم ياكى ئىچىپ قالغان بولسا، ئۇ مەندىن. إلا من اغترف غرفة بيده، ياكى لېكىنلا ئۆزىنىڭ قولى بىلەن ئوچۇملاپ ئىچكەن بولغان بولسا، ئۇ ئۇنىڭدىن مۇستەسنا دېگەن مۇشۇ ئايەت، مەسىلەن. بۇنى بۇ ئەھلى سۇپىلار قانداق چۈشەندى دېسە، الآية. قال: هذه الآية مثل ضربه الله للدنيا فشبهها الله بالنهر والشارب منه بالمائل إليها والمستكثر منها والتارك لشربه بالمنحرف عنها والزاهد فيها والمغترف بيده غرفة بالآخذ منها قدر الحاجة وأحوال الثلاثة عند الله مختلفة. بۇ ئەھلى سۇپىلار بۇ ئايەت مۇنداق چۈشىنىدىكەن-دە. بۇ ئايەت بولسا بىر مەسەل. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنى دۇنياغىچۇ، بىر دۇنيا ئۈچۈن مەسەل قىلدى. قانداق دېگەندە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ دۇنيانى بىر ئۆستەڭگە، بىر ئېرىق، ئۆستەڭگە ئوخشاتتى. بۇ ئۆستەڭدىن ئىچكەن ئادەمنى ئۇ دۇنياغا بەك مايىل بولۇپ كېتىپ، بەك دۇنياپەرەس ئادەمگە ئوخشاتتى. ئۇ ئۆستەڭدىن سۇ ئىچكۈچىنى ئۇ دۇنياغىچۇ مايىل بولغۇچىغا ئوخشاتتى. ۋە ئۇ دۇنيانىچۇ والمستكثر منها، ۋە ئۇ دۇنيادىنچۇ كۆپ نەرسىنى، نېمە قىلىشقا، كۆپ دۇنيادىن كۆپ نەرسىنى ئېرىشىشكە مايىل بولغۇچىغا ئوخشاتتى. ئۇ ئۆستەڭدىن سۇ ئىچكۈچىنى. ئەمدى والتارك، ھەممىسى شارىبىغا ئەتپىدە. ئۇ، نېمىنى، ئۇ ئۆستەڭنىڭ سۈيىنى ئىچىشنى تەرك ئەتكەن ئادەمنىڭ ئۆزىنى بالمنحرف عنها، ئۇ دۇنيادىنچۇ، دۇنيا كۆز ئالدىدا بار. ئەمما ئۇ دۇنيادىن بالمنحرف عنها، دۇنيادىن مۇنداق ئۆزىنى سەل بىر ھەرپ، بىر تەرەپكە مۇنداق ئۆزىنى بەك ئۇرۇپ كەتمەي، سەل ئۆزىنى قوچۇغان، مانا ئوخشاتتى دەيدۇ. والزاهد، نېمە؟ والزاهد فيها، ۋە ئۇ دۇنياچۇ ھېلىقى، دۇنيادا ھېلىقى زاھىد، تەرك دۇنيا بولغانغا ئوخشاتتى دەيدۇ. ئۇ سۇنى ئىچمەي، سۇنى مۇنداق، ئىچمىگەنلەرنىڭ ئۆزىنى. ئەمدى والمغترف بيده، ئۆزىنى ھېلىقى بۇ سۇنىچۇ ئۆزىنىڭ ئوچۇمى بىلەن، قولى بىلەن، ئوچۇمى بىلەن ئىچكەنلەرنى نېمىگە ئوخشاتتى دېسە، غرفة بالآخذ منها. ئۇ ھېلىقى بىر ئوچۇملاشقا، ئۇ بىر ئوچۇملاپ ئالغۇچىنى، ئۆزىنىڭ قولى بىلەن بىر ئوچۇملاپ سۇ ئىچكۈچىنىڭ ئۆزىنى ئۇ دۇنيادىن بىر ئوچ، بىر ئوچ مۇنداق نېمىگە مال ئالغان، ئۇنىڭدىن مال-مۈلۈكتىن پايدىلانغان، قدر الحاجة، ئۆزىنىڭ ئېھتىياجىنىڭ مىقدارىدا مۇنداق ھېلىقى دۇنياغا يۈزلەنگەن ئادەمگە ئوخشاتتى. بۇ ئايەت بولسا، بۇ دۇنيا ئۈچۈن بىر زەربە مەسەل بۇ، دەپ بۇ ئەھلى تەسەۋۋۇپلار، سۇپىيلار بۇنداق چۈشەندى دەيدۇ. دېمەك، بۇ ئۈچ ئەھۋال ئاللاھنىڭ ھۇزۇرىدا پەرقلىق، ئوخشاشمايدۇ. ئۇ سۇنى قانغۇچە ئىچكەن، بۇ بىر دەرىجە، بۇ بىر تۈرى. يەنە بىرى سۇنى ئۆزىنىڭكى چاڭقىپ كەتكەن، ئۇسسۇزلۇقىنى بىراز بېسىپ كەتكەن، ئۆلۈپ كەتمەيدىغان، ئۆلۈپ كېتىشتىن قورقۇپ، ئازغىنە بىرەر ئوچ سۇ ئىچكەن، بۇ بىر دەرىجىلىك. ياكى بۇنى، جىق ئىچىۋالماي، ئازغىنا، مەسىلەن، بىر مۇۋاپىق مىقداردا، ھاجەت مىقدارىدا مۇنداق ئىچكەنلەر، بۇ بىر پەرقلىق. دېمەك، بۇ ئۈچىلەننىڭ ئەھۋالى ئاللانىڭ ھۇزۇرىدا ئۈچ خىل، ئوخشاشمايدۇ دەپ، بۇ ئەھلى تەسەۋۋۇپلار، سۇپىيلار بۇنى مۇنداق چۈشىنىپتۇ. قال القرطبي: قلت ما أحسن هذا لولا ما فيه من التحريف في التأويل والخروج عن الظاهر، لكن معناه صحيح من غير هذا. ئىمام قۇرتۇبى دەپتۇ-دە، دېدىم مەن، نېمە گۈزەل قىلغاندا بۇ چۈشەنچىنى. ما أحسن هذا. بۇ سۇپىلارنىڭ، ئەھلى سۇپىلارنىڭ بۇ ئايەتنى بۇنداق چۈشىنىشىنى نېمە چىرايلىق قىلىۋاتقاندۇ؟ ئەگەر بۇنىڭدا ھېلىقى بۇ تەپسىر بارىسىدا، في التأويل دېگەن تەپسىر، تەپسىر ھەققىدە بىر تەھرىپتىن بولمىسا، بۇنى تەپسىر قىلدىم دەپ بىر ئاز ئۆزگەرتىش، تەغيىر، تەبدىل بولمىسا، بۇ نېمە چىرايلىق قىلىۋاتقاندۇ؟ ئۇ ئايەتنىڭ زاھىرىدىن چىقىپ كېتىش بولمىسا، بۇلار زاھىرىدىن چەتلەپلىكىنلا بۇ ھېلىقى ئىككى قاتلامغا ئۆتۈپ كەتتى. بۇنىڭ تەۋىلى ئاۋۇ، بۇنىڭ ماۋۇ، بۇنىڭ دەپلىكىنلا. بۇنىڭ ئوخشاش زاھىرىدىن چەتنەپ چىقىپ كېتىش بولمىسا ۋە بۇ تەھرىپتىن ئىبارەت بۇ ئەھۋال بولمىسا، بۇ نېمە دېگەن ياخشى، نېمە دېگەن گۈزەل قىلدى. لېكىن بۇنىڭ مەنىسى توغرا دەيدۇ. بۇنىڭسىز مەنىسى توغرا بولمىسا دەپتۇ ئىمام قۇرتۇبى. وقد يكون خطؤهم في الدليل والمدلول كذلك، كاستدلال بعض المتصوفة بقوله تعالى: اركض برجلك على جواز الرقص. بەزى بولىدۇ بۇلارنىڭكى خاتالىقى دەلىل ۋە مەدلۇل بولىدۇ. ھەم دەلىل كەلتۈرۈشنىڭ ئۆزىدە، ھەم ئۇ مەدلۇلنىڭ ئۆزىدە شۇنى خاتا چۈشىنىپ قېلىپ قېلىپ. شۇنىڭغا ئوخشاش. مەسىلەن، بەزى تەسەۋۋۇپلارنىڭكى دەلىل تەلەپ قىلغان ئوخشاش، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ «اركض برجلك» دېگەن سۆز بىلەن بۇ رەقسنىڭكى دۇرۇس ئىكەنلىكىگە دەلىل كەلتۈرۈپتۇ. سېنىڭكى پۇتۇڭنى «اركض برجلك»، يەنى «اركض» ھەررىك دېمەكچى-دە، ھەرىكەتلەندۈر، سېنىڭ پۇتۇڭنى ھەرىكەتلەندۈر دېگەن بۇ ئەييۇب ئەلەيھىسسالامنىڭكى ھېلىقى، بۇ ناھايىتى نۇرغۇن كېسەل چىرمىۋېلىپ، بەدەنلىرىنى ناھايىتى ھەر خىل، ئەمدى بەزى ئىسرائىلىيات نېمە بولۇشى مۇمكىن. ئۇ ھالەتتە ئەمەستۇ. ئىشقىلىپ، ھېلىقى نۇرغۇن كېسەل تارتقانلىقى راست، نەچچە يىل. ھەتتا پۈتۈن مال-مۈلكى، ئۆزىنىڭكى گۈزەل بەدەن قۇرۇلۇشى، ئۆزىنىڭ نۇرغۇن خانىملىرى، بالا-ۋاقىلىرى ھەممىسى قولدىن چىقىپ كېتىپ، ئاخىرىدا شۇ بىر ۋاپادار ئايالدىن بىر ئايالنىڭ قالغانلىقى. ھەتتا بۇنىڭ باشقا بىر يېيىپ ئىچكۈدەك بىر نەرسە قالماي، ئۇ ئايال باشقىلارنىڭ قولىدا ئىشلەپ، باشقىلارغا، ئاشۇنىڭلىق ئۆزىنىڭكى، ئۇ ئادەمنىڭكى يەپ ئىچمەك، دارى-داۋا، ئىلاج ئىچكۈچىلىرىنى ھازىرلاپ، ئەكىپ بېرىدىغانلىقى. شۇنىڭ كۈنلەرنىڭ بىرىدە مۇشۇ ئەھۋال، مۇشۇ ۋەزىيەت تۇرغان پەيتتە، بۇ ئايال ھېلىقى ئۆزىنىڭ چېچىنى كېسىپمۇ سېتىپ، شۇنىڭغا بىر يېمەك-ئىچمەك ئەكىپ بەرگەن بىر ئەھۋاللارنى، بۇ مۇنداق ئەھۋال يۈز بېرىپ قالىدىكەن-دە. شۇنىڭ بىلەن ئەييۇب ئەلەيھىسسالام بۇ ئايالدىن سورايدۇ-دە. نەدىن ئەكەلدىڭ بۇنى يېمەك-ئىچمەكنى؟ قايسى پۇلغا دېگەندىن كېيىن، مەن چېچىمنى كېسىپ ساتتىم دېگەن ۋاقتىڭىزدا شۇ يەردە نېمە دەيدۇ دېگەندە، مەن ئەگەر مۇشۇ كېسىلىمدىن ساقايسام، مەن سېنى 100 قامچا ئۇرىمەن دېگەن بىر قەسىمى بار. ئۇنىڭ كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ ھېلىقى 100 قامچىنى، سۆگەتنىڭ ئۇششاق ئىنچىكە چوكىدەك تاياقلىرىدىن، چىۋاقلىرىدىن، 100 چىۋاقنى بىر قىلىپ، بىرنى ئۇرغان بولىدۇ، قەسىمىدىن قۇتۇلغان بولىدۇ. ئەمما ئاش ھالەتنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا «اركض برجلك»، سېنىڭ پۇتۇڭنى يەرگە ئۇر، ھەرىكەتلەندۈر پۇتۇڭنى دەپ، يەرگە شۇنداق ئىككى سەكرەپتى. بۇ يەردىن ھېلىقى كېسەل، ئۇ، بۇ ھەممىسى تۆكۈلۈپ، ئاللانىڭ ئىزنى ۋە شىپالىقى بىلەن ساقىيدۇ بۇ ئادەم. بۇنى قىلغان دەلىلنىڭ ئۆزىنى بۇلار نېمە دەيدۇ؟ بۇ ئەھلى تەسەۋۋۇپلۇقلار، بۇ رەقس دۇرۇس، بۇنى سويناش، ئۇ، بۇ. ئۆزىنىڭ ھېلىقى ئاللا، ئاللا دېسە ھېلىقى بېشىنى ھەممىسى بىر خىل تەرەپكە مايىل قىلىپ، پۈتۈن بەدەن قۇرۇلۇشى، مەسىلەن، ئوخشاش بىر خىل ماركا، بىر خىل قىياپەتتە مۇنداق بىر نېمە قىلغان ئەھۋال بار. مۇشۇنىڭ ئۆزىگە دەلىل قىلىپ، مانا، «اركض برجلك»، برجلك دېگەن بۇ ئايەت رەقس بىزنىڭكى مۇشۇ بېشىمىزنى تامايىل قىلىپ، ئىككى تەرەپكە ئاللا، ئاللا دەپ تۇرۇپ، مۇنداق قىلىشقا، بۇنى ھېلىقى، سەكرەپ، توۋلاپ مۇنداق قىلىشقا دەلىل دەپ مۇنداق قارايدىكەن. بۇ بۇلارنىڭكى دەلىلدىكى ھەم مەدلۇلدىكى خاتالىق بۇ دەيدۇ. خوش، دەرسىمىزنى داۋام، كېيىنكى سائەت داۋام قىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.